بلوچی مئے وتی شہدیں زبانے و اے شہدیں زبان ءِ دربرگ ءِ ہاترا ڈوریا اکیڈمی گوادر ءَ یک برے پدا کلاس بندات بیتگ۔ یک زندگیں راجے ءِ بستار ءَ مارا وتی زبان ہم زندگ دارگی انت و زبان ءِ زندگ دارگ ءِ ہاترا زبان ءِ دربرگ المی انت۔ ماتی زبان کہ استیں چہ آدگہ درستیں زباناں تئی نزیکتریں و بنداتی استیں زبان انت کہ اودا تو استیں زانتکار گوشاں کہ مات ءِ لاپا ماتی زبان ءِ دربرگ ءِ استیں سپر بندات بی۔ اے حسابا کہ استیں ماتی زبان ءِ لہتے چیز وا انسان ءَ را وت گون انت کہ آئی ءِ کسانی ءَ را وتی مات و پت و وتی چاگرد ءِ نیمگ ءَ دئیگ باں، اشکنگ ءِ آئی ءِ حساب، یا کہ پہمگ ءِ، لبزانی گوشگ ءِ، اے لہتے ہنر، اسکل کہ استیں زبان ءِ آئی ءَ وتارا گون انت چونائی ءَ۔ نی دومی سیمی کار کہ استیں کایاں نبشتہ کنگ ءِ، وانگ ءِ۔ و من ادا اتکاں ایڈمیشن زورگا بلوچی کلاس ءَ۔ چوناہا ما پیسرا ہم ونتا 4 ماہ، بلے انی پدا زرتا۔ چوش ما بلوچی وانگ ءِ شوق بھی استیں، کم و باز نبشتہ کنگ ءِ ہم۔ گڑا نبشتہ ءِ توکا منی لہتے ردی استاں، چونکہ فیس بک انچو لکھتگا، گڑا سنگتاں جالا لکھتگا، ردی کشتگتاں۔ گڑا ما لوٹت کہ ما وتی ہمے ردیاں بکشاں، دگہ ہما گرامیٹیکل مسٹیک استاں کہ آیاں بکشاں۔ و گڑا ما ہمدا اتکاں ڈوریا اکیڈمی ءَ، دا ما جوائن کو و ما باز چیز سکے، سک باز چیز، پیسرا کہ ما نزانتگاں، راہبند نزانتگاں، گڑا ما ہمدا سکے۔ ادا مارا سید ظہور شاہ ہاشمی ءِ راہبند ءَ وانینگایاں۔ من نام رازق واحد ءُ منی شوق بیتگ کہ من بلوچی در بہ براں و بلوچی بہ واناں۔ گڑا ما ہمدا وانگا بیتگاں، گڑا من چارتا کہ بلوچی کلاس لگتگاں۔ گڑا من جوائن کتا و من 4 ماہ کورس کمپلیٹ کتا۔ و اشیا چہ منی توکا بازیں تبدیلی اتکا و من چیز در برتگاں و بازیں چیزیں نبشتہ کنگ ہم ہمدا چہ در برتا۔ پدا منا یاد ہے کہ من یک سفرنامہ لکھگا اتاں، گڑا آئی تہا منی سک باز ردی اتکگ اتاں۔ گڑا ما فیس بک ءَ اپلوڈ کتگا۔ گڑا فیس بک ءِ تہا لہتیں مردم، مطلب، ہمے کہ ادیب بیتگ اتاں، آیاں منا گوشت کہ، مطلب، لہتے تئی گرامر کہ استیں، بلوچی شر شر نہ انت۔ نی گڑا نی سر ورکے کلاس پدا اسٹارٹ بیتگاں۔ و ما لوٹاں کہ من پدا بھی دومی کلاس ءَ پدا بگراں گوں، ادا پدا بہ واناں، وتی کہ ہما کہ ردی بیستگاں کہ پیسرا من سکتگاں و پدا ادا در بہ برانے۔ پیسرا چوش کہ ما باز ردی کتا نبشتہ کنگا، ما چیزے لکھتا، منی سک باز ردی مان بیتگاں۔ نی چو کمو است کہ بہتراں۔ من لوٹاں کہ ما پدا است کہ بواناں، تاکہ ہمے است کہ کمو کہ انگا ردی استاں، اے انگا است کہ کور بواں۔ ما اے ہم باید ردی ہم مکناں، پمیشکا ما نی پدا است کہ ایڈمیشن زورگاں۔ نودربر کہ استیں، ما بنیادی چیزاں، تو گوشے کہ ما بنداتی بنگیجی پرائمری لیول ءِ لہتے چیزاں بلوچی بن راہبند ءِ و بلوچی نبشتہ کنگ ءِ سیاہگ ءِ، سید ہاشمی ءِ سیاہگ ءِ حسابا اے گیشتریں چیز کہ استیں ما اشاں گوشتگاں، سر و سوج کتگاں و پدا کم و باز لبزانک ءِ تہرانی بارے ءَ و بن راہبند ءِ بارے ءَ اے چیزاں ما استیں اشاں گوشتگاں۔ کسے کہ کم باز وت حب و واہگ بیتا، آئی ءَ اے چیز دربرتگاں، سیاہگ ءِ نبشتہ کنگ ءِ راہبند و پدا کہ استیں وانگ ءِ و چدو دیم وت وانگ ءِ استیں، اے حب و شوق بیتا، گڑا آ کم و باز گہتر بیتا لازم۔ ہمے بابت ءَ من انچو گوشاں کہ ہرچ نودربرے استیں کہ بیگہ پارکیں اشکا نشتا، منی خیال ءَ اشکے پارک ءِ لوگا چہ نندگا 1 گھنٹہ ءَ بلوچی کلاس ءَ بدنت، آئی واسطہ سک باز فائدہ مند بیتے و دیما مطلب چیزے نبشتہ کت کن۔ انی ما گندگے وتی چاگرد ءَ چارگے کہ مئے کرا انگلش زبان ءِ لوٹ سک زیادہ ایں و ہرچ مردمے تو گندے کہ آ انگلش وانگے آں۔ بلے بلوچی مئے وتی مادری زبان ایں، مارا لوٹی کہ ما وتی بلوچی زبان ءَ در بہ بریں۔ او ڈوریا اکیڈمی کہ ادا سربرکا وانینگے، سربرکا یک شریں ٹیچرے و سک شوق وانینیتے۔ او ادا شما بیایت کلی یک پامے پر بکنے او وتی ایڈمیشن بزیرے، شمارا کورس ءِ ڈگری ہم دنتے و شمارا پری بھی وانینتے۔ اے آسانیں کارے، ما و وداریگیں نشتگیں کہ بلوچی ءِ وانگ ءِ واسطہ وانوک نودربر بیایاں۔ اے کہ استیں ادا یک پامے پر بکناں و استیں وتی چیا بدیاں ادا۔ آیانا استیں مپتا وانینگ بی ادا۔ 5:30، 6:30 مئے کہ استیں وہد ایں ادا کلاس ءِ۔ اے وہدا کہ استیں بچکے آیگ لوٹاں، بیایاں۔